अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल है? ठीक हो जी दोस्तों? मैं थोड़ा बिरा मलिक हमीद उम्मीद करें ना सारे दोस्त अहबाब ठीक हो सन। अल्लाह पाक तो को सलामत रखे, अल्लाह पाक तो को खुश खुरम रखे, अल्लाह पाक तो को अपनी हिफ्ज़ अमान च रखे। हाजिर थी गया दोस्तों की खिदमत दे विच अज अली एक अफसोसनाक वीडियो दे नाल। जी दोस्तों, तुसा डिठो सी सोशल मीडिया ते शायद खबर आई होवे कि सारे इलाका जामपुर दे विच अज एक निहायत ही अफसोसनाक वाक़या पेश है। एक 60 साल के बजुर्ग को कत्ल कर दिता गया। पेशी तय बताई अता महमूद का ना है। मैं हैरान हाँ कि ये कचहरियों के विच क्यों कत्ल करें। हुण जिहड़ा बजुर्ग कत्ल थी है, इसको मारन वाले कौन हैं? जिहड़ा अता महमूद कत्ल थी है, इनका ताल्लुक खोसा फैमिली नाल है। जिहड़े मारन वाले उन्हां दा ताल्लुक अमदानी कबीले दे नाल है। जमील अहमद अमदानी दे बेटा अज हमला किया। उसके बेटे तौकीर थे उस अपने भिरावां दे नाल रल के हमला किए थे। इस बजुर्ग को कत्ल कर दिता गया। वजह अनाज जिहड़ी है वो ये है कि साल पहले ये जिहड़ा बजुर्ग कत्ल थी है अता महमूद, इहदे दो बेटे हैं। सजाद जिहदा नाम है उर्फ शाकी, ये इसका बेटा है काशिफ नाम है उर्फ काशी। इन्हां रल के जमील अहमद को कत्ल किया दाजल रोड के उत्ते। तो कोई याद हो सी शायद, कारोकारी का इल्ज़ाम ला के साल पहले। इलाके ने भरपूर कोशिश की कि इन्हां दी सुलह थी वञे, लेकिन इन्हां दी सुलह नहीं थी। अज वो तो पेशी ते ऐन ते अगू जमील अहमद के बेटे जिहड़े ना तौकीर वगैरह ये अगू तैयार हैं कि अज असां अपने प्यू का बदला घिनना है, पोर चावना ही चावना है। इन्हां उस 60 साल के बजुर्ग को कत्ल कर दिता है। हुण काशी ते शाकी रल के जमील अहमद को मारा है। तौकीर उन्हें प्यो को अज इन्हां दे प्यो को मार छोड़ा। पता नहीं असां किहड़े पासे यार वेंदे पे हैं। सारियां अदालतां दे विच अगर फौरी इंसाफ थी वे, सज़ावां दे उत्ते अमल दरामद थी वे, तो ये जैं अफसोसनाक वाक़ये पेश ना आवन। लोग हुण मजबूर थींदा वेंदा है कानून को हथ च गिनण दा। ॿिया सारे इलाके दे विच ये है कि असां पोर न चऊं ना, सारी सराइकी बेल्ट खास तौर पर साकू ताने मिलते कि यार तुसां अपने प्यू का पोर चाहे, थोड़े प्यू के कातिल तो आज़ाद वतन, तुसां थोड़े च हिम्मत कोनी, थोड़े च गैरत कोनी। ये ताने मेणे जिहड़े हैं ना, ये उकसाइंदन। बजाय सारा हक है कि असां बल्दी भाह के उत्ते पानी सट्टू, इसको बुझावन की कोशिश करूँ। उन्होंने अस ये भी तो आख सकते हैं कि अपना फैसला तुसा अल्लाह पाक से छोड़ दो। अगर अदालत तो फैसला दे देसन तो अल्लाह पाक बेहतर अदल करने वाला है। उस दे इंसाफ दे विच जरा बराबर फर्क ना आसी। कुछ फैसले दोस्तों उन्होंने जेडे अल्लाह पाक ते बंदा छोड़ देवे। हुण दसो बई जिन्हें हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के कज़न दा अमीर हमजा दा हिंदा नामी औरत ने कलेजा चबा दिता है, लेकिन आप सल्लल्लाहु अलैहि वसल्लम उन्होंने को भी माफ़ फरमा देता है। ये सारे दिखावन वास्ते कि साकू सब्र तहम्मल का मुजाहरा करना चाहिए, बर्दाश्त का मुजाहरा करना चाहिए। लेकिन सारे अदम बर्दाश्त से साकू लोग जीवन का नहीं छुड़ेंदे। इज्जत का दुखी हो लोग जीवन का नहीं छुड़ेंदे, ताने मरेंदन। अगर कोई कत्ल थी वञे तो लोग ताने में रहंदन।
سارے اپنے وسیب دے لوگ، سارے اپنے رشتہ دار، یار دوست یہ ساکو اکسین ہیں۔ کداں بھی نہ دیکھ سو تساں کوئی اس بلدی بھا دے تے جنانا کوئی اس دی رٹھاویں کرے چاہ، لیکن اس کیس دے وچ جڑے علاقے دے لوگ ہیں انہاں کوشش بھرپور کیتی ہے انہاں دے راضی نامے دی۔ یہ نہیں جو بھئی علاقے والا نہیں کیتی، علاقے والا بالکل کوشش کیتی ہے، لیکن شومی یہ قسمت کے انہاں دا فیصلہ نہیں تھی سکا۔ بزرگ تو یہ کچھ کر سکتے ہیں، علاقے دے لوگ تو یہ کچھ کر سکتے ہیں۔ ہوں انہاں اپنے پیو دا پور تو چاہ کے دے ہوں دشمنی ختم تھی ویسی، سوال تو ہے نا، دشمنی ختم تھی ویسی، دشمنی تو ختم نہیں تھی سکتی۔ اس تو علاوہ تساں دیکھو کہ ہوں انہاں دی زندگی جڑا ہے قاتلاں دی انہاں دی جیل دے وچ نہ گزر سی۔ اتنا ساری عدلیہ تے بھی ایک سوالیہ نشان ہے کہ ساری کچہریاں دے وچ کیوں قتل تھیندے پے۔ پچھلے دیہاڑی میں ایک ویڈیو بنائی ایک بزرگ دی 5 سال جڑا نا جڑا اپنے بیٹے دے قاتلاں دا انصاف واسطے در بدر رہی ہے بابا فقیر محمد، جے کو انصاف نہیں ملا اس مجبوراً عدالت دے وچ ہی اپنے بیٹا دے قاتل کو دو قاتلیں دوہاں کو گولی مار دیتی ہے۔ مشہور و معروف کیس ہے شاک کھاک دا، تھوڑے سامنے کچہری دے وچ اس کو قتل کر دیتا گیا ہے۔ ایویں لا تعداد واقعات ہیں، تساں سوشل میڈیا تے چاہ کے دیکھو تھوڑا کچہریاں دے وچ لا تعداد یہ کیس مل سن۔ گل یہ کہ جڑے کچہریاں دو رستے ویندن کیا اساں انہاں دی سیکورٹی ساری صحیح ہے؟ کیا اتھاں اساں ناکے دے اتے ساڈا حق نہیں بندا سیکورٹی داراں دا کہ اساں انہاں دی تلاشی کروں؟ اگر یہ تلاشی تھی وے تو بہت سارا جڑا نا فرق پے سی۔ عدالت جڑا باہر والا گیٹ ہوندا اندے تے سیکورٹی ہوندی ہے۔ اتھاں حق بنتا ہے کہ سیکورٹی والے اتھاں ہر بندے دی تلاشی کرن، جن دی بھی پیشی ہے۔ خاص طور سے جڑی مقتول پارٹی انہاں دے جڑے مخالف ہوندے کالتٹ پارٹی والے، تو انہاں واسطے جڑا نا بھائی بڑا مسئلہ ہوندا ہے، کیونکہ مقتول پارٹی غصے دے وچ ہوندی ہے، وہ انتقام گنن دی کوشش کریندی ہے، تو انہاں دیاں تلاشیاں لازمی کیتیاں ونجن۔ بیا ساری یہ دین کو دوری ہے، ساکوں سارا دین اسلام یہ چیز نہیں سکھائندا۔ سارا دین اسلام تو ساکو صبر تحمل تے برداشت دا سبق دیندا ہے۔ کیا اساں اون برداشت تے پورے آندے پے ہیں؟ کو نہیں آندے پے۔ سارے سکولاں دے وچ بھی ساکوں تعلیم وہ نہیں دیتی ویندی پئی جیڑی ساکو دیونی چاہیے ہے۔ سارے اساتذہ کرام دا حق بنتا ہے، فرض بنتا ہے وہ ساری آون والی نوجوان نسل کو کم از کم صبر و برداشت کرن دا مظاہرہ کرن، انہوں کو سمجھاون کہ صبر کیویں ہے، انہوں کو پڑھایا ونے کہ انتقام نہیں گھننا، فیصلے اللہ پاک تے چھوڑنے۔ اگر اج اساں اپنی آون والی نسل کو یہ ورثے دے وچ دشمنیاں دے ویسوں تو اساں اپنا بہت سارا نقصان کر ویسوں۔ ہر والدین دی کوشش ہوندی ہے کہ میں اپنی اولاد کو اچھا مستقبل لے کے ونجاں، لیکن اساں کی کریں دے پے اولاد کو ورثے دے وچ دشمنیاں لے کے ویندے پے ہیں جڑیاں اگر نسلاں تک چلدی ہیں۔ کتنی نسلیں تباہ تھی گئی ہیں، یقین کرو تو تاریخ چاہ کے دیکھو 7 نسلیں دشمنی دے وچ ختم ہو گئی ہیں۔ کئی گھرانے تباہ تھی گئے، کئی گھر ایسے ہیں جتنا صرف عورتیں بچ گئی ہیں، مرد انہاں دے دشمنی دی بھینٹ چڑھ گئے، گھر دے وچ مرد کو نہیں۔ کیا ایک مناسب طرز عمل ہے؟
مناسب تو نہیں، ساکوں سوچنا چاہیے اللہ پاک رحم کرے جیڑا اس دنیا تو ٹر گئی ہے، اللہ پاک اس درجات بلند فرماوے، اللہ پاک جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماوے، لوائقین کو صبر و جمیل عطا فرماوے، تے یہ جڑے قاتل تے درندے لوگ ان اللہ پاک انہاں کو عبرت دا نشان بناوے تے انہاں کو ہدایت دا رستہ دکھاوے۔ اساں تو صرف دعا ہی مانگ سکتے ہیں، دعا ہی کر سکتے ہیں۔ باقی دوستو اللہ پاک تھوڑا حامی و ناصر ہوئے۔ کل ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپنے بھرا ملک حمید کو اجازت، رب سونے دے حوالے۔ اللہ حافظ۔